पीर उस्मान हनफी के मजीद बयानात और वज़ाइफ के लिए हमारे YouTube चैनल पीर उस्मान हनफी ऑफिशियल को सब्सक्राइब करें और घंटी के निशान को क्लिक करें। जज़ाकअल्लाह खैर। چی پیسہ ور سر نبی خود غریب وی ما غریب سڑے او خیار لی دلے نا دے مالداری او دینداری دسر لری یما مالدار ایماندار لی دلے نا دے ہر اوناخ پلاخ پلا میں ونسی پنارنج کمی انار لی دلے نا دے نوز رحمان دا محمد دا در خاک رو بیم او ما دا دا پشان در بار لی دلے نا دے کسورت دا محمد نوے پیدا پیدا کڑی بخود نوا دا دنیا خود نوادا دنیا کسورت دا محمد نو پیدا کل جہان دا محمد پروی پیدا شا یا کل جہان دا محمد پروی پیدا شا نو محمد دے دا تمام جہان با پیدا کڑی بخود نو آتا دنیا اوز رحمان دا محمد دا در خاک رو بیم کمی خود نکا دا دی ترا جدا پیدا کڑی بخود نو آتا دنیا کسورت دا محمد نو پیدا پیدا کڑی بخود نو آتا دنیا پیدا کڑی بخود نو آتا دنیا کسورت دا محمد نو پیدا کسورت دا محمد نو پیدا